عدو عيلات توم سرهم فتحهم سرج جنا خفتحوا لحظوا لزلوا يا أخلكم كنوا لهم دلي نزيهم زي حتى تمرر حاول كنقالو زينا أوش تقراي زلوا ولا ما ختي هالو نزيهم زتصور تقراي زبالة أخت نقص جبركم زلوا زمرحنا زي تحاوركم زلوا نتحساس من دل مالتي بخالي نحنا كنا تحساسون دلي في الله كعنو تمنجستي نتي زوازح ومبر لأن حمسة خدمة مرحلة لأن زول ودب نتسراوي تقراي نم حلال فملغتي عب تقراي نبلتسقنا زي مكلاس زلع على جبن كجبر اللوي صويتنا تزخف نايز عبد حلف حدش عمتات كابت تجور خدعات تزخف خدعات كم زخونة كم زيجر كاي خصوص زلوا نبلتسقنا زي مكلاس مسألة يكونا نحنا ناي بوليتيكا بوليس إشي كنا نوقع زلنا تقراوينت ناي مقتصالن ناي زي مقتصالن إشينا نوقع زلنا عشان حتى جاروز تسوق له قداي حدروم ناي مقبال ناي زي مقبالنا نوقع زلنا ناي حنكا قداي كنا سلنا حرشة بوليسي ناي تمرت بوليسي ناي تعينا بوليسي كنا نوقع زلنا زي هزب زي كم هزب فتنا له كوز فتنا زي ناي موسع ناي كلنا تجارو حلفنا تيو نزو بناي دقة تلقو بناي إمرت تلقو عندار بوليسي حيزو نتقرأ هزون كخباز مكرزلو عم باخو سراويت حيزو أوصل استور حوك التور حسلت أنا كنا زي فلت حسارات أكيو عسل سراويت أكيو كوركم إيه بقولوا طيب حر خمسة إيه معراب تقرأون يوكمن تازلا تقرأون كم أغلى هزوم حراون أو نوع على قداي بعلى يوسنن إلو نخاليون نخالي إثيوبياون كم إلزم زلوا زي مكلاس جبنيو زخونا مخنيتون قبلا يكونن سلازي أواج كوس الله نبلت سجنا زي مكلاس أواج كوس الله تقرأي صراحة من طال صليو تقرأي لا تنخبل تقرأينا كلاتنا نحركوينا كلاتنا معرن تاو الله كلاتنا معرن سوء الله كلاتنا معرن كالس الله أيكونن مسألة أخوص خسلف أيكونن سراوي تقرأي تبتن دقها حز سنك خيت وات زوج زي وجهن أيكونن كم زي كبل كم زي عند وراد دقوام كحز جبوها زي مفتسام كم زي عند اتفاقات كم تخلون جواني إنا نبزلنا حزي أب تقرأي نبلتك نام كلاسيو قدس نجر صار بلتك نام سلاف نمبر 1 قدسنا يهزي قدسنا يو سلازي أوزو قدايزي أب تقرأي كلتا قوامي زلو كلتا قوام اللي بتقرأي كلتا تطرح سلسته 4 زبالي حاده مسعدون مسعودون زوجنا حاده لاين كاليخا مسارات كيلو مسلاي زوجنا علو الباندا كل تسلف طرح يزلو منغونيا مرغز زبال يلن تግራይ እናተወረረት ምዕራብ ትግራይ አይበካኔ እናተባለ ታዘላውና ሓሙሽተ ክልል ከመቃቅላይ እናተባለ መንጎኛ መርገጽ ዝባለ ይሰርሐን ናይ እንታይ መንጎኛ ኣብ ናይ ትግራይ ጉዳይ መንጎኛ ክትከውን መላገጺ ብጣዕሚ ሓያል ክዳዓት እዩ ዋ ንሕና ነውግዕ ዘለና ኩስለ ናይ ትግራይ ላዕለውነት ኮይና ነውግዕ ዘለና ምዕራብ ትግራይ ናይ ሕወሓት ኣይኮነን ናይ ዝኾነ ጀነራል ኣይኮነን ናይ ተጋሩ እዩ ሚሊዮናት ተጋሩ ማዕዝ ይኹም ተዋጊኢኹም ተጋሩ ናብ መሬትና ትምልሱና ይውልና ኣለዉ ዳሰለዉ ነዚኦም ተሓስብ ዲኻ መንጎኝነት ሓይሊ ትግራይ ቀኒስካ ከይቃለስ ሓይሊ ትግራይ ቀኒስካ ምጸላእ ምውጋን እዩ ናብ ጸላእ ሓይሊ ምውሳኽ እዩ መንጎኛ ዝበሃል ቋም የለን ኣብ ናይ ትግራይ ወራይ ዋ ኣብ ናይ ገዛኻ ወራይ መንጎኛ ትኾን ዲኻ ገዛኻ ናይ ውልቀኻ ገዛ እናተወረረሲ መንጎኛ ትኸውን ዶ እዩ ከመይርካ መንጎኛ ትኸውን ናይ እንታይ መንጎኝነት أو عدها أو عودها منقوين زبال أي سرح مورال نتليو مسحلين أنتليو كم هي جرب ناي تقرأ قداي منقوين يخون وا ناي جروه تعدو كي كنا نوقع زلنا ناي السودان قداي ناي ليبيا قداي كنا نوقع زلنا ناي تقرأ قدايو زوم بانا تازياتهم بلتقنا كل حيلهم ناو تقرأ نامسا بتشو يقولون أمنتهم
أبز السراويت زي أبز نايس على السراويت نصوت أشمشم مسبلان تجري حنتو كجت ونترخ منا أخن نجسنا زول وحلينا على الوسواتيو يردهم ديو أو تاريخ انتهي لهم كم زل على زياتو أو دحري موت جينا بون هاسي وهانس زل على حد سوات اللو حكي كاو أتوم اللي عليهم كل على زياتهم كم هذا يكونن كم تهزني هل غناي عفرا قد يكونن سلازي كل التسلف له مسألة موجان له مساعدها موجان له زوم مسألة زوجانهم حيرنا نقالسهم حتى تنتون يسفن تجري ناتي زول الحركوينو تجري تحطو يمال يقالس من يقالس له كاو كالي نقرو خستاي بزعوا جينا سراويتنا يو أنتو تزاربي سلا سراويتنا محاورة ميديا زوزعو زلو زخونا ناي أورومو بيهر ناي محرا بيهر ناي ولايتا ناي سوماليا زاربي لن سلا سراويت تجري توم ناي أبي بانداتا ترحم زارو زلو تلم سراويت تجري شتو أنت وقع أما نقد تخترف نفس على أخوات صحما من قد تخترف يوم زغور زلو سلازم بنايز يوم ساويعيت على ما أمتى محون تردينا سراويتنا نتناخر ناو سراويتنا نتصنبر عندنا حدش تاريخ حد دموع تاريخ نسرحنا تحدث ساويتنا شم جعان ناون عقبلنا هنا عنتو زيون كنا سمرة لندلي كالي ساويتنا صمدنا نتناخري بقلتينا هنتو واحد صمد خنول كرم حزي قوامنا يقراوتنا حساب ملينا نمرمر محزنة حبرة سمينا وين ولا نازن هنا هذه بشومينا هنصوع حدا ناي تجري قم نجر عبيد قم نجر زجور وناي تجري ناي وتدر أولي كان حدا مسرته وحطه ملي سميهم نأراد كيلو زنا وصه تايتنا أراد كيلو زنا وصه أوارد كيلو زلوا أرى سلام زخونا حيلي أصنعت حيلي كمتو من قصي ناي إرتاس راويز زجور ونعواقعنا قبل كله انبلنا جدي لهم جاكانو لنا تحبينا تشدي لهم كم دمو تشدي لهم نعنفان واقعني كل كله تشدي لهم مشعون أراد كيلو شعو تناوي تايا بوليتيكان زرد يزو زلو إذا يو كالكوليشن ما ينورن سمين نحد حدهم دمنا نشوان غيرنا يومنا عيننا حمدن كوينهم يوم ينيرو إذا ناي تجراي بوليتيكال سافي إيو ناي بوليتيكا وحلنا إيو أفتخد النقص قبام كده نقولهم زم جاكانو زيادو زي تغيروا مارش تغيروا قرن أفريقيا والتاو قرصة حزو سمين السنسات كل سمينوان بوليتيكا ببرات يمسفتحو حزق عز قرده نايسراويت إرترا جنوسايد فتصيمو فانون جنوسايد فتصيمو تغراي كعا مساي كوينم حنهم كفر يم زولي نيرو بار تغراي ناتكات الأخيديا نخالي والله نصوم تشويدهم تمالهم غيرهم الله تغرايكم أي تقبرن تواهيلهم تاي خوين زل حزي تا ጭንቀት تا ጽበት አባራት ክለ አባና ይኮነትን ጭንቀት ባህል ይብልና ክባን ዕጽዋን ተሰይሪዩ ህዝም መሓዛ አለወይ ኩናን መሓዛ አለና መጻም ደለውና ኖት ኦንሊ የብገሩውትና አብ ከባቢናውን አብ ዓለሙውን ደገፍተለውና ህዝብ ትግራይ ጓና ይኮነን ህዚ መሓዛ አለወይ ኩነን ከም ተማሊ ሕሽኪ መሓዛ ተለዎ ሓንቲ ዝመንፈራ ኮይን ዘሎ ናይ 4 ኪሎ መንግስቲ زبقع من قستيو balance of power completely shift غير نزلناون غراي كونه تهديد كونه من تيركبلو انت ايز حسب زله سلن فلتي وتدراو مشر نحنا وزين الزرب نوين زوننو تكنولوجي يلن شو جنبار كونه ينبلصقنا تግራዋይ ክትተብዕ እምበር ክትርዕድ የብልና ንዘለና ሓደ ናይ ሓደ ወዲ መራሒ ከቢድ ፀገም ይመጽና ዘሎ ይብል ነይሩ ከም ተለመደ ዘምሳ ኣብዚ ክርምዎ ኣሎ ትዝቀለለ ፀገም ይዘል ሕዚ ዝቀለለ ፀገም ትማሊ ነይሩ ከቢድ ንዚ ከቢድ ዚ ህዝብ ትግራይ ፈንቂልዎ እዩ ዓለም ዘገረመ ጅግነት ሰሪሕ እዩ ህዝብ ትግራይ ሕዚ ዘሎ ፀገም ዝቀለለ እዩ ታይዝ ባል 50 ሎሚን ንሓደ ሰብ ሸኽሙ ን50 ሰብ ገይጽ እዩ ኩናት ጽቡቕ ኣይኮነን እዚ ጠፊና ኣይኮነን ትግራይ ህዝብ ግን መጻወ ይብላን ኣብ ክባይ ኮናን ዘለና ማሓዙ ተፍሪና ኢና እዚ ኩሉ ትግራይ ክርድእ ክለሎ ሕወሓት ካሊ ህዝብ ትግራይ ካሊ ናይ ትግራይ እሹ ምስ ሕወሓት ዝተሓዝ ጉዳይ የውሉን ንሕና ንኻለት ንኸስስ ነርና ናይ ትግራይ ጉዳይ ሲ
انتم كاب تجار وصا زنورو هاي تجار قداي مس حزب تجراي تحزون لنا هذا واحد تجار خوينا مس حزب تجراي هو واحد تجراي كتفن زمص حيلس ناي واحد قداي يقولوا او حدا رأس خلطه ملحس سلازي حزب تجراي اب تاريخ 3-4 غزي مس حزب ኤርትራ ኮይኑ ሰሚሩ ተላፊኑ ጸሚዱ ታሪክ ሰሪሕ ቃልሲ ህዝቢ ኤርትራ ክጠፍእ ኣብ ናቕፋ ክበፅሕ ከሎ ኣብ ሳሕል ክበፅሕ ከሎ 10,000 ሰራዊት ትግራይ ከይዶም ነፍሲ ዘሪኦም እዮም ግልኮስ ተተኺሉ ዝነበረ ቃልሲ ህዝቢ ኤርትራ እቶም ጀጋኑ ናይ ትግራይ ተጋደልቲ ከይዶም ኣቢሎም እዮም ምክንያቱ ቱ ጉዳይ ትግራይ ንምድህሳስ ኤርትራ ንምድህሳስ ስለ ዝነበረ ሕዚ ተማሳሊ ትረንድ እዩ ዝመፅእ ዘሎ ኣብ ናይ ጀብሃ ቃልሲ ተጋሩ ይደልዎም ኣብ ካልኦት ቃልስታት እውን ተማሳሊ ናይ ኤርትራ ሰራዊት እውን ስለዚ ትማሊ ህዝቢ ትግራይን ህዝቢ ኤርትራን ንናይ ሓባር ናይ ደገ ወራሪ ሓዊሩ ዘምፅኦ ዘመዝገቦ ዓወት ኣሎ እዚ ክንዝክሮ ኣለና ከም ኢንፑት ክንጥቀመሉ ኣለና ገለገለ እዮም እንታይ ክብሉ እዚ ምሰምዑ ዘረባ እዚ ምሰምዑ ትማሊ ሰራዊት ኤርትራ ዝገበሮ ፋኖ ዝገበሮ ረሲዖም ከምዚ ይብሉ ኣለዉ ባይተና እዮም ክብሉ ሓደ እዚኣቶም ናይ ፖለቲካ ደናቑር እዮም ካልኣይ ንሕና ነውግዕ ልዕለና እውን ስለ ናይ ኤርትራ ሰራዊት ኣይተቃወሙን ኣይተቃለሱን ብኣካል እውን ልዕለና ፋኖ ዝገበሮ ኣብ ዘመን ሰፍ ዘይብል ወይ ከዓ ሰራዊት ትግራይ ሰራዊት ኤርትራ ዝገበሮ ሰፍ ዘይብል ገበን ልዕለና ኣይተቃለስዎን እዚ ዝርስዕ የለን ዓለም ይርስዕ ተጋሩ ይርስዕ ንሕና ነውግዕ ዘለና ጉዳይ ህልውና ኢና ነውግዕ ዘለና ንሶም ረሲዖሞ ናብ ብልጽግና ስለ ዝኸዱ ካልእ እውን ዝርስዕ ዘሎ ይመስሎ ወርድያ ብልጽግና ስለ ዝኾኑ ከምኡ ይመስሎም ኣሎ ኤርትራ ንባዕላ ክትብል እያ ክትቃለስ እዚ ናይ ህልውና ጉዳይ ናይ ሃገርነት ናይ ህልውና ጉዳይ ፈተና ኣለዋ ንባዕላ ክትብል እያ ትቃለስ ፋኖ ዘለዓለም ናይ ሽንጥሮ ተዋጋኢ ጉሬላ ፋይተር ኮይኑ ከይተርፍ ንባዕሉ ክብል ይክቃለስ ንባዕሉ ክብል ህዚ ከራኡ ክስሕል እንታይ ትግበር ዘላ ኣዲስ ኣበባ ይርድኦም ከሎ ዝኾነ ቅሪት ናይ ሰሜን ኣብ ኣዲስ ኣበባ ከይህሉ ኣዲስ ኣበባ ብምልእታ ኦሮሞ ክትጨንያ ትግበር ዘላ እዚ ተረዲዎ እዮም ሓራይ ህዝቢ ሰሜን ብቐዳማይ እንታይ ሓሲቡ ነይሩ ኣብ ናይ ፀለምቲ ውግእ ብተንኮል ትውረር ኣለኻ ኢሉ ንጎስጓስ ኣብ ልዕሊ ንህዝቢ ኣምሓራ ከምቲ ዘለመዶ ሞኪሩ ንኻሊእ ወሎ ኢሎሞ ንሕና ንጌታቸው ረዳ ኣይኮናን ንሕና ናይ ኣብይ ተጋሩ ኣይኮናን ተረዲእና ይፅወታ ትማሊ ዝገበርናዮ ስህተት ይኣኽለና እዮም ኢሎም እዚ ዓብዪ ልቢ ምና እዩ ቁጥሪ ሓደ ፀላኢና ኣብይ ኣሕመድን ኢሎም ናይ ኣምሓሮ ልሂቃን እዩ ዝብል ዘለኹ እግረ መንገደይ እውን ክሕልፎ ዝደሊ ናይ ኣምሓሮ ልሂቃን ዝገብርዎ ዘለዎ ቃልሲ ክምስገን ዝግባእ እዩ ኤርትራውያን ኣሕዋትና ዝገብርዎ ዘለዎ ቃልሲ ኣንጻር ብልጽግና ዝገብርዎ ቃልሲ ብጣዕሚ ዝናድ እዩ ኣዋና እዩ ዘሎ ትፀገም ናይ ኤርትራ ዩቱበራት ዝገብርዎ ዘለዎ ቃልሲ ናይ ሚድያ ዘርእይዎ ዘለዉ ምንባብ ዘርእይዎ ዘለዉ ስምረት ንኣና ኣብነታዊ ክኾን ዝኽእል እዩ ስለዚ እቱ ናይ ሰሜናውያን ሕብረት ንብሎ ዘለና ኩሎም ኢንፋክት ንሰሜን ጥራሕ ኣይኮን ሰሜን ዝብል ዘለኹ ሰራዊት ህዝቢ ናብ ሰሜን ይመፅእ ስለ ዘሎ እዩ ኣብ ኦሮምያ እውን ይቅጥቅጥ እዩ ዘሎ ስርዓት ኣብዚ ምሽኮት ክንግበር ኣይኮና ንደሊ ዘለና ኣብ ልዕሊ ኤርትራ ዝግበር መጥቃዕቲ ናይ ትግራይ መጥቃዕቲ እዩ ናይ ትግራይ መጥቃዕቲ እውን ናይ ኤርትራ መጥቃዕቲ እዩ ናይ ኣምሓራ እውን ተመሳሳሊ ከምዚ ዓይነት ስምረት ተዋዲዱ እዩ ናይ ብልጽግና ፍንጫ ክስበር ዘሎ ብናትና ርድኢት ድሕረ ሲስፋየር ዝበሃል ኣይሰርሕን እንቶም ናይ ደገ ለኣኽቱ ተኣማሚኑ ሲስፋየር ኢሉ ዝውላዕ ዘሎ ሓዊ ፖለቲካል ሶሳይድ ንባዕሉ ለብሊባ ክተጥፎ ኣለዋ ክሰናወት ኣለዎ ስርዓት እዚ ትብዓትን ጅግንነትን ምትእስሳርን ፅምዶም ምጥንኻርን ዘድሊ ስለዚ ከምቲ ኩሉ ግዜ ንብሎ ብሓድነት ብሄረ ትግራይ ንምድሓን ንቃለስ እዩ እዚ ብውሽጢ ናይ ፖለቲካ ፈላላይ ምክንያት ብናይ ውሽጢ ናይ ፖለቲካ ፍልሊ ምክንያት ናይ አይዲዮሎጂ ፍልሊ ክኾን ይኽእል ናይ ራእያ ፍልሊ ክኾን ይኽእል ናይ ፍትሓውነት ምጉዳል ወዘተረፈ ክኾን ይኽእል ብዙ ምክንያት ብናይ ውሽጢ ዋላ ብረታት ሒዝካ ናተዋጋእካ ፀኒሕካ
ኣይኮነ እንደው ናይ ሓሳብ ፍልሊ ኣብ ውሽጢ ሓደ ዓዲ ሕድሕድ ውግእ እናገበርካ ናይ ፀላእ ወራር ክመፅእ ከሎ ብሓደ ይስለፍ ኣብነት ክንጠቕሰልኩም ኢና ናና እውን ንተጋሩ ኣብነት ኮነና ስለ ዝግባእ ማለት እዩ ከም ባይቶና እውን ምስ ሰራዊት ትግራይ ይኹን ምስ ሕወሓት ይኹን ምስ ዝኾነ ትግራዋይ ይኹን ሓቢርና ክንሰርሕ ኢና ኣብ ህልውና ክንብል ዝገበረና ናይ ዓለም ታሪክ እዩ ሕዚ ግን ኣብ ዓለም ዘየለ ታሪክ ይስራሕ ዘለዎ ሰርሑ ዘለዎ ዞም ናይ ኣብይ ባንዳታት ናይ ኣብይ ተጋሩ ንብሎም ዘለና ንኣብነት ቻይና ካብ 1937 ክሳብ 45 ነው ዝነበረ ናይ ጃፓን ወራር ብማኦ ዝምራሕ ኮሚኒስት ፓርቲን ምስ ሓደ ናይ ዓዲ ዝመርሕ ዝነበረ ብሄርተኛ ሓይሊ ናብ ታይዋን ከይዱ ዘሎ መወዳእቲ ሓይልን ኣብ ሕድሕድ ውግኦም ነይሮም ከም ትፈልጥዎ ናይ ጃፓን ወራሪ ናይ ደግ ወራሪ ክመፅእ ከሎ ኣብ ውሽጦም ዝነበረ ውግን ኣሆን ኢሎም ደው ኣቢሎም እዚ ናይ ቻይና ጉዳይ ናይ ላዕለውነት ጉዳይ ኢሎም ብሓደ ተሰሊፎም ተጋሩ ካብዚ እንታይ ንመሃር ሓደ ኣብ እስራኤል ዝተመረፀ መንግስቲ ኣሎ ሕዚ دحان روحو قريشنا إسرائيل قداي ناي ناشنال سيكوريتي خوينوا مس إيران كتواقع خلا نرابحة أختبل استمرت أمانجستي كرم حزون قليزنا هنا كابسلت أنا وريد نجزيو ناي ور تايم ليدرشيب تايشو نخلهم تنحن حتود دواتون حاقفيو ناي حوار منجست تايشو كاب إيران زمت تقعد خلاغيلو بحوار نحرنا مهار كوينا أو عالم زلوا بولسات مكرون مهار نحر كوينا زيون حدا عبيت مرتي أو كل معنا زل هزي هذول زوز زلوا سالسي بريطانيا بعصر شعات 4 أب خلأي وقع عالم مالتي توم تصوّعتنا أي بوليتيك حالتات أو حدا زموت اللي أوشت بريطانيا أزبزلوا بريتش شعو نازي جرمن كورر كم تفلتوا الإنجليز كورر مصيو بتحدث توم كونسرفاتيف زبالو نيرم بخالي قص كع ليبر نيرم ازياتهم بوينستون تشرشل ناتمرحو مالتي ناي ناشنال يونيتي غفرنمنت تايشو اوشتي بوليتيكال ديفيجن زنبره فلوليوم دو بيلوم بهروم نمدحان بريتش كام ناي دغ ورار نمكلخال بحوار دو يلوم تغارو خاوزي انتاي نمهر انتم بناتاتي تملختي كالي رابعي أمريكا أو 10 شعات 4 حدا زيونا ناي أو كلاي وقع علم مالتيو أمريكا شو خم تفلتوا أبلا الجابان وقع أو جانيرا أتوميك بوم كدروا خلا مالتيو شو كل توجه لنيرو أمريكا بحفشة مالتيو ايزوليشنست بحال نيرو عندنا زم انترفنشنست بحالو نيرو مالتيو كل توجه لنيرو እዚያቶም ቶም ተቃውምቲ ብፍላይ ከማና ዝወል ተቃውምቲ ምስቱ ገዛ ውድብ ዝነበሮ መፋላይ ዶ ቢሎም ኣሜሪካ ከይትዋረድ ኣብ ቅድሚ ዓለም ከይትሰዓር ብሓድነት ደው ኢሎም አንጻር ናይ ጃፓን ኢምፔሪያሊዝም ተቃሊሶም ተጋሩ ካብዚ እንታይ ንማር